سارے دوست سݨ گھنسو، کیونکہ رجب بٹ the افطاری کینسل تھی ڳئی ہے۔ تساں ویور سامݨے پوسٹ پڑھ گھنو، رجب بٹ the افطاری کینسل تھی ڳئی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا مزیدار تے انٹرٹینمنٹ ولاگ کریندے ہیں شروع، کیونکہ آ چکے ہیں بکھر ریلوے سٹیشن تے۔ اتھوں ساݙا سفر ہے اڄ دا ماشاءاللہ لاہور۔ میرا دوست تاں کونی ڄلدا پیا، ماموں تے میں ڄلدے۔ میں اچھا، ہم مسافر تم مسافر، الوداع، زندگی ملی تو پھر ملیں گے، اللہ حافظ۔ اے جوان ساکوں آئے سپیشل چھوڑݨ، سارا بیگ اور تے ݙے چا۔ تے اے سپیشل ساکوں آئے چھوڑݨ ویور، کیونکہ اساں آ چکے ہیں ٹرین تے، تے ماموں تے میں پہلے اتھوں کٹویندے پئے ہیں ٹکٹاں۔ ٹکٹاں کٹوا کے انشاءاللہ رہا ٹرین اتھوں کیلے ٹردی ہے، سامݨے ایوے ٹرین والیاں پٹڑیاں، اتھوں سدھا ہی ساݙا سفر ہوسی انشاءاللہ لاہور۔ لاہور ویندے پئے ہیں۔ کیڑھی چڑھسو؟ لاہور ویندے پئے ہیں یار۔ ماشاءاللہ ساݙا پاکستان دا سپر سٹار رجب بٹ، رجب بٹ the تہاکوں پتہ ہے افطاری آئی کھڑی ہے تے تہاݙا بھرا نہ ونڄے۔ ماشاءاللہ سارے ویوراں کوں دعوت ݙتی ہوئی ڄل کے، تہاکوں ہݨ جیلے ٹرین آندی ہے انتظار کریندے ہیں، ٹکٹاں گھندے ہیں ڄل کے۔ ویور آیا ٹرین پٹڑی تے اتھوں سیڈ نیوز ملی ہے کہ لاہور ٹرین ویندی کوئی نہیں۔ ماموں کیا ری ایکشن ہے تہاݙے؟ ساکوں ہنسی مذاق ہے، ہݨ سدھا ڄلدے پئے، اے سی ٹائم تے چڑھدے ہیں، کیونکہ اڳے اساں اسلام آباد دا سفر ہی نا بکھر توں کیتا ہے نا۔ وت میں آکھیا شاید یار لاہور ویندی ہووے ٹرین، ٹرین لاہور والی ملی نہیں۔ اساں ہݨ سدھے ویندے پئے اے سی ٹائم تے، اے سی ٹائم تے ڄل کے ٻہندے ہیں، کیونکہ لاہور ٹرین نہیں ویندی۔ بیڈ نیوز ہے یار۔ چلو یار، اے ہی وے ساݙے بکھر دا سادہ جیہا پارک ݙیہدے پئے۔ اساں حالے اس ٹائم والے اڈے تے کونے پہنچے، حالے ٹردے ویندے ہیں۔ اے ݙیہدے پئے کتنا پیارا پارک ہے۔ الحمدللہ ویور ٹکٹ کٹا گھدی ہے تے تقریباً 8:30 تے انشاءاللہ اس ٹائم نکل۔ سامݨے the view check کرو بکھر دا، کتنا پیارا اور لیول the view ہے۔ اساں ٹکٹ کٹا گھدی ہے الحمدللہ۔ ماشاءاللہ۔ الحمدللہ ویور مسجد وچ پہنچ چکے ہیں اپݨے بکھر سٹی دے وچ۔ اتھاں آ کے نماز ادا کریندے پئے ہیں۔ ماشاءاللہ وے اتھوں دی مسجد دا ماحول ݙیہدے پئے ہو، کتنا پیارا ماحول ہے ماشاءاللہ۔ نماز ادا کر گھدی ہے، سکون آ ڳیا۔ ہݨ ڄلدے پئے ہیں ہوٹل تے، اتھوں چھوٹا موٹا پیٹ پوجا کریندے ہیں، ایویں نہیں ماموں؟ جی، جی۔ پیٹ پوجا کر کے بس سدھا انشاءاللہ 8:20 تے ساݙا سفر شروع تھی ویسی۔ الحمدللہ ویور ساݙی گݙی پہنچ چکی ہے تے اساں ڄلدے پئے ہیں، ماموں جان اور میں اپݨی گݙی ݙو۔ اے سامݨے ݙیہدے پئے اے سٹیشن ہے، اتھاں سامݨے ہی گݙی ہے، گݙی تے ڄل کے ٻہندے ہیں۔ گݙی اے ہی وے، اے گݙی ہے جیڑھے تے اساں لاہور ونڄݨے ماشاءاللہ۔ اس تے ڄلدے پئے ہیں اساں لاہور سدھا رجب بٹ کول۔ الحمدللہ ویور گݙی تے چڑھ چکے ہیں ماموں جان اور میں۔ پتہ نہیں کتنے فجر آہدن 5 بجے پہنچیسن، اللہ کرم کریسی اور جلدی پہنچ ویسی۔ اور پہنچ چکے ہیں کیڑھی جگہ ماموں؟ بس لاری اڈا۔ اتھوں سدھا ہݨ ڄلسوں اڳاں اپݨی لوکیشن تے۔ سامݨے ݙیہدے پئے ماشاءاللہ ایوے لاہور دا ماحول۔ صبح صبح نال تقریباً اساں صبح صبح 4 بجے اتھاں پہنچے تے ہݨ میں ولاگ شروع کریندا پیا صبح دا۔ الحمدللہ ویور پہنچ چکے ہیں اس گراؤنڈ دے وچ، جیڑھے گراؤنڈ دے وچ رجب بٹ the افطاری ہے۔ حالے تو تک کرکٹ میچ چلدا پیا، سامݨے ݙیہدے پئے وے، سامݨے کرکٹ میچ ہے تے اس جا تے سٹیج ہوݨا ہے، تہاکوں اڳاں ڄل کے ݙکھیندے ہیں۔ سامݨے پوسٹ پڑھ گھنو، رجب بٹ the افطاری کینسل تھی ڳئی، ساݙا آوݨا ضائع تھی ڳیا۔ ہݨ کیونکہ اساں وت گھر واپس ویندے پئے وے نہیں ماموں۔ اساں آئے ہیں تاں اس پتہ نہیں کوئی پولیس the issue ہے، سیکورٹی the issue ہے، اس دی وجہ نال اوندی افطاری، سیکورٹی نہیں ملی ڳئی، اس دی وجہ نال افطاری کینسل تھی ڳئی۔ ہݨ ساݙا پروگرام ہے انشاءاللہ مینار پاکستان تے، مینار پاکستان دی ڄل کے تہاکوں مزیدار اور لیول دی سیر کریندے ہیں۔ میٹ اپ والی ہاوے، اے والی جگہ سامݨے کرکٹ دا میچ لڳا کھڑا ہے۔ سانوں بیڈ نیوز خبر ملی ہے کہ میٹ اپ کینسل تھی ڳیا۔ اساں ہݨ سوچیندے کھڑے ہیں اے والی جاہ وے جتھاں میٹ اپ ہے رجب بٹ the. Stage ساکوں بیڈ نیوز ملی ہے، اے بھرا ہوݨی آہدن میٹ اپ کونی کینسل تھیا، تے اساں آہدے کھڑے کینسل تھی ڳئے، سارے لوگ آہدے کھڑے کینسل ہے۔ اے سارا سیکورٹی دا نظام ہے، اے ݙیہدے پئے اے سارا پارک آوے۔ تے ساکوں ہݨ بیڈ نیوز ملی ہے کہ میٹ اپ کینسل ہے۔ یار پتہ نہیں وت وی اساں حالے سوچیندے کھڑے ہیں، ہک دل آہدے گھر لڳے ونڄوں، ہک آہدے حالے انتظار کر گھنوں، پتہ لڳدے وت وی۔ رجب بٹ they channel تے وی پوسٹ آ چکی ہے بھئی میٹ اپ کینسل ہے۔ لالا تہاکوں کیا لڳدے، میٹ اپ کینسل ہے یا کون؟ مینوں تے نہیں لڳدا، کیونکہ انہیں سارا انتظام کیتا، بڑے بڑے دوروں بندے آئے نے۔ دوروں تاں آئے نے تے انہوں کے سیکورٹی دا انتظام بھی نہیں ملا۔ آہو، انہیں اس واسطے آکھیا ہونا کہ رش تھوڑا کم ہو جاوے، ہیں؟ ہاں، اے پتہ کونی۔ پتہ کونی ہے، افطاری ہو جاوے۔ ہاں، اے لالا پتہ کونی۔ ویور، ہک ڳالھ اس بھائی دی میکوں ٻہوں اچھی لڳی ہے کہ اس نے بھئی پوسٹ تاں لا ݙتی بھئی رش کم تھی ونڄے، تے او اپݨے ویور نوں دھوکا تاں نہیں ݙے سڳدا۔ دھوکا نہیں او ݙے سڳدا۔ انہیں پورا انتظام کیتے آوے۔ وت ݙسا، ہک ݙساوے نا، دھوکا نہیں ݙے سڳدا۔ میکوں لڳدا کینسل تھی ڳئی ہے۔ ہیں؟ سانوں سارے جیڑھے کھلاڑی کھڑے ہن، سارے کرکٹ کھیلدے کھڑے ہن، لالا سانوں انہاں آکھیا بھئی کینسل تھی ڳئی۔ نہیں، کینسل نہیں بھا جی، کینسل نہیں ہویا۔ اچھا۔ بڑے دوروں آئے، اسی گجراتوں خود آئے ہیں سپیشل۔ کتنے کلومیٹر تہاݙے؟ 150 کلومیٹر آئے۔ تے لالا اساں بکھر چ جیڑھے 300 کلومیٹر کر کے آئے کھڑے ہیں۔ 450 کلومیٹر بکھر دے وچوں۔ تہاݙی محبت ہے اوندے نال، تاں دی تسی آئے۔ ساݙی یار محبت، اوندے گھر وی ڳئے، اتھاں وی سانوں نہیں ملا۔ نہیں ملیا۔ ہاں، جیڑھا ساݙے نال حالات ہوئے، رجب بھائی تساں کیمرے ݙکھائے، پر اساں ولاگنگ وچ ݙسیندے نہ یار، ہر کہیں دے وقت پرائیویسی ہوندی ہے۔ تے اساں آکھیا میٹ اپ تے ویندے، اتھاں خبر ملی، اتھاں وی کینسل تھی ڳئی۔ چھوٹے چھوٹے بچے آئے کھڑے یار، انہاں دے موڈ آف ہے۔ اچھا، وت تہاݙے نال کھڑدے ہیں 5، 4 منٹ دا پتہ لڳدے وت۔ ہوݨی ٻہوں دور توں آئے ودن، گجرات توں، تے بھائی ہوݨی دا کوئی نہ چینل ہے، ہک ٹک ٹاک I D ہے نا، اوندی محبت دی وجہ نال آئے نا، تے پوسٹ پڑی ہے میٹ اپ کینسل۔ نہیں، بالکل رجب بھائی آن تے ضرور آن دے۔ انہاں پوسٹ آ تے لائی ہونی، بندے گھٹ آون۔ اچھا، پوسٹ اس وجہ تے لائی بھئی بندے گھٹ آون۔ ہاں جی۔ پتہ اے کونی لالا، ہݨ اساں وی تیݙے آکھ تے کھڑے ہیں ماموں جان اور میں۔ اے ماشاءاللہ اے دربار ݙیہدے اتے سامݨے اے پیارا جیہا وے سارا گراؤنڈ ݙیہدے پئے جتھاں میٹ اپ آئی۔ اے سارے دوست آہدے کھڑے ہن بھئی میٹ اپ کینسل ہے، سارے اتھوں دے جیڑھے کھڑے ہن، اے سارے آہدے کھڑے ہن میٹ اپ کینسل ہے۔ کوڑ مریندے نے۔ کوڑ مریندے نے، تاں سرائیکی دا لفظ ہے۔ سائیں بھائی، اس دے بارے کیا آکھݨا چاہندے وے؟ رجب بھائی جیڑھا میٹ اپ کینسل کر ݙتے، اساں اتنی دوروں سفر کینسل تاں کر ݙتے جی، ہݨ بندے اتھوں آہدے پئن بھئی کینسل کر ݙتے، کوئی نہ سیکورٹی نہیں ملی، ڈپٹی کمشنر دی اجازت بغیر تاں نہیں کر سڳدا نا رش۔ ہاں، اے ایس ایچ او آکھیا بھئی اس واسطے اتھاں رش زیادہ تھیسی، کوئی نہ کوئی نقصان تھیسی، کوئی نقصان دا خطرہ ہے، اس واسطے نہ۔ تے اے بھائی ہوݨی سامݨے آہدے کھڑن بھئی لوگ گھٹاوݨ واسطے میٹ اپ کینسل تھی ہے۔ پتہ نہیں ہݨ بھائی ہوݨاں دا دل کیویں منے۔ ہاں، ہݨ یار اے اپݨے بھاویں دل نوں تسلیاں ݙیندے کھڑن، اے پتہ کونی بھاویں گھر ہے 150 کلومیٹر۔ 150 کلومیٹر تہاݙا سفر ہے، سائیکل تے بندہ آ ونڄ وڑدا ہے۔ سارا جیڑھا 300 کلومیٹر میں تے چیل وچ حالے درد ہے امڑی وہ۔ تے پتہ نہیں میٹ اپ کینسل ہویا، سب گھروں کلے لڳ یار۔ تے وت وی سوچیندے حالے کھڑے ہیں، اللہ کرم کریسی۔ سارے دوست ملن، کوئی آہدن کینسل تھی ڳئے، کوئی آہدن ہے۔ اساں وت آئے تاں ودے، اساں آہدے شام تے رک گھنے، کیونکہ اے ولاگ میں شام ویلے اپلوڈ کر ݙیساں۔ اے سامݨے ݙیہدے پئے اے میٹ اپ والا ہاوے گراؤنڈ، تے میکوں ٹینشن وی کافی ودھی کھڑی ہے۔ رجب بٹ تہاݙے واسطے پیغام ہے یار، لوگاں دے دلاں نال نہ کھیݙے کرو یار۔ اساں ایݙی دور توں ٹر کے آئے ہیں، تہاݙے کول بکھر چوں ٹر کے آئے ہیں سپیشل، تے میٹ اپ تاں کینسل تھی ڳئے، چس نہ آ ڳئی۔ ہائے ہائے ہائے۔ بیڈ نیوز ہے، سدھے گھر، کیونکہ میٹ اپ کینسل۔ ہائے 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 ہائے۔ سارے دوست سݨ گھنسو، کیونکہ رجب بٹ the افتیاری کینسل تھی ڳئی ہے۔ تساں ٹائم ضائع کر کے نہیں آوݨا، کیونکہ سارے ریت وقت پچھاں ول ویسو، افتیاری اس کینسل کر ݙتی ہے۔